بلوچستان اسمبلی دیوان ءَ اسمبلی باسک اسد بلوچ ءَ تران کنان ءَ گوشتگ، صوبہ ءَ درائیں شر انت، بلے حقیقت ءَ چہ مکن انت، وتا گوں زوراکی انت، ہمک دور ءَ حکمراناں I am F ءِ دروازگ ٹکتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ صوبائی وزیر ظہور احمد بلیدی ءَ صوبائی حکومت ءِ اقتصادی ءُ دیمروئی پالیسیانی سرا تفصیلی گشتانک داتگ۔ آئی ءَ گوشت کہ ایران ءُ امریکہ ءِ نیام ءَ گوستگیں عمل ءِ تہا پاکستان ءِ کردار ءِ شگر ءُ منت وار انت، وہدے کہ مزن وزیر ءُ فیلڈ مارشل ءَ دمگ ءِ تہا کش ءُ چیل ءِ کم کنگ ءِ ہاسیں کرد پیلو کتگ۔ کوئٹہ ءَ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ چہ گپ ءُ تران کنان ءَ شاہناز عمرانی ءَ گوشتگ کہ بجٹ خواتین ءَ بااختیار جوڑ کنگ ءِ ہاسیں وسیلگ انت ءُ صوبہ ءِ زالبول ءَ معاشرہ ءِ باعزت مقام رسگ لوٹیت۔ طبی شہر لہتیں روچاں چہ گرمیں زور ءَ گیشی بوتگ، پارہ 52 سینٹی گریڈ ءَ سر بوتگ، بلے ہئور ءَ پد گرمیں زور پرشتگ۔ کشمور ءَ 2010 ءَ چہ تنیگت ءَ بازیں حفاظتی ءُ پشتانی تعمیر ءُ مرمت ءِ کار سرجم نہ بوتگ۔ ایشی ءِ سبب ءَ دمگی آبادی ءَ شدید تشویش است انت۔ دمگ ءِ مردمانی گوشگ انت کہ ہمک ءَ دیمروئی منصوبگانی ءُ حفاظتی بندانی ہاترا فنڈ مختص کنگ بیتگ انت۔ پولیس ءَ کیاماڑی ءِ دمگ ءَ اہم کاروائی کنان ءَ پائپ فیکٹری ءِ ڈونگی ءَ ہوار دو ملزمان دزگیر کتگ۔ دزگیر ملزماناں چہ 40 لکھ کلدار زر، ہشت موبائل فون، سلاہ ءُ یک موٹر سائیکل برآمد کنگ بوتگ۔ ملزماناں 8 جون ءَ سائیٹ انڈسٹریل ایریا واقع یک پائپ فیکٹری ءِ ڈونگی واردات کتگ۔ قومی اسمبلی ءَ ایران امریکہ امن ڈیل ءِ سرا قرارداد متفقہ وڑ ءَ منظور کتگ۔ وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ قرارداد ایوان ءَ پیش کتگ۔ ایوان ءَ ایران امریکہ ءِ مذاکرات کامیاب بوگ ءِ سرا دلجمی درشان کتگ۔ امریکہ ءُ ایران ءِ نیام ءَ انوگیں پیشرفت ءِ تناظر ءَ ہاسیں سفارتی چست ءُ ایر تیز کنگ بوتگ۔ پاکستان، سعودی عرب، ترکیہ ءُ مصر ءِ وزرائے خارجہ ءِ دیوان قاہرہ ءَ بیت، اسحاق ڈار ءِ مصر روانگی گمان انت۔ بجٹ دستاویزات ءِ ردا صوبہ ءَ وفاقی محصولات ءَ چہ 15,84,939 ارب کلدار، چوشکہ صوبائی محصولات ءَ چہ 1,82,410 ارب کلدار آں گوں باں۔ ضم شدہ اضلاع ءِ مد ءَ 1,99,084 ارب، بیرونی کمک ءَ چہ چلوکیں منصوبہانی محصولات 1,50,020 ارب باں۔ مرکزی حکومت ءِ کمک ءَ چہ چلوکیں ترقیاتی ءُ غیر ترقیاتی منصوبہانی واستہ 5188 ارب موصول باں۔ وزیر پٹرولیم علی پرویز ملک ءَ گوشتگ کہ پٹرولیم مصنوعات ءِ درگت ءَ وشیں ہال انت۔ مذاکرات ءِ کامیابی ءِ آسرا مروچی مہلوک داں سر باں۔ علی پرویز ملک ءَ گوشتگ، عالمی آئل مارکیٹ بند بوگ ءَ پد اے ریلیف ءِ حتمی تعین کنگ بیت۔ ملک ءَ ہفتہ وار مہنگائی 0.46 درسد ودی بوتگ، چوشکہ سالانہ شرح 15.28 درسد انت۔ ادارہ شماریات ءَ گران نہادی ہفتہ وار رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا ملک ءَ گوستگیں یک ہفتگے نیام ءَ 25 اشیاء ءِ ضروری نہاد، 11 چیزانی نہاد ارزان، جبکہ 15 چیزانی نہاد محکم بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ دورہ سعودی عرب ءِ زوت گمان انت۔ سعودی حکام ءَ چہ پاک سعودی عرب اقتصادی ءُ دفاعی کمک ءِ دیمروئی ءِ سرا گپ بیت۔ بنشون ءِ ردا وزیر اعظم شہباز شریف رواں ماہ سعودی عرب ءِ تر ءُ تاب کنت، سعودی اعلی قیادت ءَ گوں گند ءُ نند کنت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ اگاں منی مداخلت مہ بیت، گڑا اسرائیل تباہ بوتگ ات۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ کہ ما اسرائیل ءَ لبنان ءِ سرا ارش کنگ ءَ چہ داشت کناں۔ اسرائیلی منی احترام ءَ کن، اسرائیل ءُ ایران جنگ گیش بہ بیت انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ہدایت ءِ سرا فیصلہ کنگ بوتگ کہ تیزاپ ءِ آماچیں لیڈی ڈاکٹر مہنور نصیر ءَ علاج ءِ ہاترا درملک ءَ روان دیگ بہ بیت۔ معاون سروزیر بلوچستان شاہد رند ءِ ردا بنجاہی وزیر سیکرٹریٹ ءَ ڈاکٹر مہنور نصیر ءِ علاج ءِ واستہ سیادی داروکیں واکاں سرکاری نمدی جاری کتگ۔ بلوچستان اسمبلی ءَ وتی ہیال درشان کنان ءَ رحمت صالح ءَ گوشتگ کہ سروزیر سرفراز بگٹی ءَ 2 سال ءَ صوبہ ءِ ہلینگ ءِ کوشست کتگ، بلے حکومت ءِ بازیں مردماں صلاحیتانی کمی انت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان قدرتی وسائل ءَ چہ مالا مال انت، بلے آبادی ءِ تانا دئیگ بیت۔ رحمت صالح بلوچ ءَ وفاق ءِ سرا زور داتگ کہ صوبہ ءَ ہاسیں توجہ بہ دنت ءُ ترقیاتی منصوبہانی سرا عمل درآمد یقینی جوڑ کنگ بہ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ صوبائی وزیر سردار عبدالرحمن کھتران ءَ گوشتگ کہ لہتیں دمگاں جیڑہ است انت، بلے گیشتر ایم پی اے وتی حلقاں روان انت۔ آئی ءَ گوشتگ کہ آ وت وتی حلقہ ءَ مدام ساڑی انت۔ آئی ءَ پاکستان ءِ مزن وزیر ءِ توسیپ کت ءُ گوشتگ کہ ایران ءُ امریکہ ءَ را گپ ءُ تران ءِ ٹیبل ءِ سرا آرگ یک ہاسیں سفارتی دیمروئی یے۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی ءَ بائی پاس منصوبہ ءِ سرا تعمیراتی کار طویل عرصے ءَ چہ بند بوگ ءِ سرا یک رندے واتر نظر انداز بوگ ءِ سرا شہریاں تشویش ءِ درشان کتگ۔ شہری ءِ ردا منصوبہ ءِ تاخیر ءِ سبب آمد و رفت ءِ جیڑہ گیش بوتگ۔ جعفر آباد ءَ جماعت اسلامی ءِ چیردستی ءَ گیس ءُ تیل ءِ نہاداں گیشی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءَ مہلوک ءِ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں سرکار ءِ ہلاف ءَ نعرہ جتگ ءُ گوشتگ کہ سرکار مہلوک ءَ ریلیف دئیگ ءِ واستہ گامگیج بزوریت۔ جیکب آباد ءَ جماعت اسلامی ءِ نیمگ ءَ پٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ ءُ گوشتگ کہ ایران ءُ امریکہ ءِ نیاما جنگ ءُ چوپ ءِ ہلاسی ءَ ابید پٹرول ءِ نہادانی گیشی باعث تشویش انت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ آئندہ مالی سال 2026-27 ءِ صوبائی بجٹ ءِ سرا بحث برجاہ انت۔ ارکان اسمبلی ءَ بجٹ ءِ جتائیں تجاویز ءُ ترقیاتی منصوبہانی سرا وتی ہیالانی درشانی کتگ۔ بجٹ بحث ءَ رکن اسمبلی زرین مگسی ءَ گوشتگ، انوگیں جاوراں یک متوازن ءُ بہتر بجٹ پیش کنگ بوتگ۔ کوئٹہ ءَ بلوچستان اسمبلی ءِ بجٹ دیوان ءَ اسمبلی باسک ہدایت الرحمان ءَ گوشتگ، چیف سیکرٹری ءُ ایدگہ سیکرٹریز ءِ عدم موجودگی تشویشناک انت۔ سروزیر ءَ ایشی ءِ نوٹس زورگ لوٹیت۔ بلوچستان ءَ تعلیم، صحت، صافیں آپ ءُ بنکی آسراتی ءِ پڑ ءَ بازیں جیڑہ انت۔ بلوچستان اسمبلی ءَ گپ کنان ءَ رکن اسمبلی صادق عمرانی ءَ وزیر اعلیٰ بلوچستان، وزیر خزانہ ءُ آئی ءِ ٹیم ءَ مراد بات داتگ۔ گوشتگ، کمیں گواجن ءَ ابید متوازن بجٹ پیش کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، بجٹ ءَ شری ءُ ہرابی دوئیں مان باں، ایشی ءِ تہا اپوزیشن ءِ کرد ارزشت داریت۔ بلوچستان گرینڈ الائنس ءِ 49 دزگیر ملازمین ڈسٹرکٹ جیل کوئٹہ منتقل کنگ بوتگ انت۔ زانگ بہ بیت کہ گوستگیں بجٹ دیوان ءِ نیام ءَ بلوچستان گرینڈ الائنس ءِ نیمگ ءَ چہ وتی مطالبات ءِ حق ءَ ڈی آر اے ءُ دگہ حوالہاں چہ احتجاجی روانک کشگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ جار جتگ کہ پٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ کمی کنگ بہ بیت۔ قومی اسمبلی ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، عالمی منڈی ءَ تیل ءِ نہاد ءَ کمی بوتگ، خطہ ءَ جنگ بندی ءَ پد معاشی گہتری ودی بیت۔ ملک ءِ درستاں چہ مزنیں شہر کراچی ءَ بس ءِ ہڑتال مروچی دومی روچ ءَ چہ ہم برجاہ انت۔ صدر کراچی ٹرانسپورٹ اتحاد ءَ گوشتگ کہ حکام ءَ گوں مذاکرات کامیاب نہ بوتگ۔ کراچی ءَ آؤکیں سئے روچ ءِ نیام ءَ جمبر ءُ ساچان ءُ ہئور شنزگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ارلی وارننگ سینٹر پیشگوئی ءِ ردا سئے روچ ءِ نیام ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 34 ءَ داں 36 ڈگری ءِ نیام ءَ بوگ ءِ گمان انت۔ ملک ءِ جتا جتائیں شہرانی تہا طوفانی ہئورانی سبب ءَ وئیل ءَ 10 مردم بیران بوتگ انت۔ پی ڈی ایم اے ءِ ردا خیبر پختونخوا ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ہئور ءِ جتا جتائیں وئیل ءَ نو مردم بیران بوتگ انت۔ بیران بوؤکیں مردمانی تہا چار مرد، دو زالبول، دو چک ہوار انت۔ جمہوریہ گھانا ءِ chief of defence staff lieutenant general William اگیاپونگ ءَ general head quarters G H Q Rawalpindi ءَ فیلڈ مارشل سید عاصم منیر، چیف آف آرمی اسٹاف ءُ چیف آف ڈیفنس فورسز ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی، دمگی سلامتی ءُ دفاعی تعاون ءِ دیمروئی ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ امریکی ءُ ایرانی قیادت ءِ سروکی ءَ طے بوھوکیں امن معاہدہ ءَ پاکستانی ءِ سفارتی کرد عالمی سطح ءِ سرا ساڑتگ۔ بین الاقوامی میڈیا رپورٹس ءِ ردا پاکستان ءَ مذاکراتی عمل ءَ ہاسیں ثالثی ئیں کرد ادا کتگ۔ پاکستان قیادت ءِ سفارتی کوشست ءِ نتیجگ ءَ امریکہ ءُ ایران ءِ نیام ءَ جنگ بندی ءُ آؤکیں مذاکرات ءِ فریم ورک ءِ سرا تپاک کنگ بوتگ۔ بلوچستان ءِ شہر تربت ءَ آئی جی ایف سی بلوچستان ساؤتھ ءِ تزئین ءُ آرائش ءَ پد وومن ووکیشنل ٹریننگ سینٹر تربت ءِ افتتاح کنگ بوتگ۔ زالبول بااختیار جوڑ کنگ ءِ ہاترا اقدامات برجاہ کنگ ءِ عزم درشان کتگ۔ واشک ءِ سب تحصیل ناگ ءَ سی پیک روڈ ءِ سرا واقع آر ایچ سی اسپتال ءِ نوکیں عمارت ءِ سرجم بوگ ءِ باوجود تاحال فعال نہ بوتگ۔ بنشون ءِ ردا نوکیں ماڑی ءَ بورنگ ءُ سولر سسٹم ءِ تنصب سرجم کنگ بوتگ، جبکہ کروڑاں کلدار مالیت ءِ جوانیں طبی مشینری ہم بازیں عرصے ءَ چہ غیر استعمال شدہ انت۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ چہ لوٹ کتگ کہ آ بھارت ءِ نیمگ ءَ چہ سندھ طاس معاہدہ ءِ مبینہ خلاف ورزی نوٹس بزور انت۔ اقوام متحدہ ءِ نائب مزن وزیر ءِ خط سلامتی کونسل ءِ صدر ءِ حوالہ ءَ کتگ، دریائے چناب ءَ چہ بھارتی منصوبہ ءِ سرا تشویش درشان کنگ بوتگ۔ خضدار ءَ پاکستان پیپلز پارٹی خرک ءِ سینئر راہشون میر جمعہ خان شکرانی، وڈیرہ مولا بخش جاموٹ ءُ دگہ معززین ءَ خضدار پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ 17 جون ءَ خرک ءَ بوھوکیں طوفانی ہئور ءُ شدید سالہ باری ءَ زراعت ءَ تاوان داتگ۔ رہشون ءَ گوشتگ کہ نیٹ ورک اثرمند بوگ ءِ سبب ءَ خرک ءِ دگہ دمگاں چہ رابطہ ہم منقطع بوتگ۔ پنجاب ءِ سر وزیر ءَ تیوگیں پنجاب ءَ مہلوک ءِ سستا نان ءِ فراہمی سلسلہ انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ سیالکوٹ ءَ سر نہ بوتگ۔ سیالکوٹ ءَ نان ءِ سرکار ءِ مقرر کتگیں ریٹ ءِ جاہ ءَ 20 کلدار ءُ 25 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ نان ءِ گیشیں نہاد گرگ ءِ ہلاف ءَ مہلوک زھرشانی کنگ ءَ لاچار انت۔ سانگھڑ ڈسٹرکٹ جیل ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل ءَ ورناہے ٹپی بوتگ، ویل ءَ ارشکار جستگ۔ پولیس ءِ ردا ٹپی بوتگیں ورناہ ءِ پجار عاشق سہاگ ءِ نام ءَ بوتگ، آ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال ءَ سر کنگ بوتگ۔ امریکی نائب صدر جے ڈی وینس ءَ گوشتگ کہ اسرائیل گیشتر ہتھیار واشنگٹن ءَ چہ زوریت۔ اسرائیل ءَ حاصل ہتھیاراناں نہاد امریکیانی ٹیکس ءَ چہ ادا بوتگ انت۔ جے ڈی وینس وتی یک بیانے ءَ گوشتگ کہ اسرائیل ءَ ایوک ءَ 3 ماہ ءِ نیام ءَ تحفظ کنوکیں دو تہائی ہتھیار امریکہ ءَ تیار کنگ بوتگ انت۔